اري باپ ري، اي ڀڳوان، صبح کان ايڏو ڳورو بيگ کڻي نڪتو آهيان، اڃا تائين ڪجهه سيل به ڪونه ٿيو آهي. لڳي ٿو هن گهر ۾ ضرور ڪجهه سيل ٿيندو. پر ايتري شانتي ڇو آهي؟ گهر ۾ ڪوئي ڪونهي ڇا؟ خير، بيل وڄي ڏسايان ٿو. ٽنگ ٽونگ. اچان ٿي. ٽنگ ٽونگ ٽنگ ٽونگ. اري آيس بابا. ٽنگ ٽونگ ٽنگ ٽونگ ٽنگ ٽونگ ٽنگ ٽونگ. اري بس ڪر بس ڪر بس ڪر. ٽنگ ٽونگ ٽنگ ٽونگ. ڇا آهي؟ گهڙي گهڙي گهنٽي ڇو پيو وڄائين؟ اوه بنا ميڪ اپ آئي آهي. لڳي ٿو ننڊ مان اٿي آئي آهي. شايد ڊسٽرب ڪيومانس. چپ تون. ڪير آهين تون؟ مان ميڊم آهيان ابو امباني. مان پروڊڪٽ ڏيو پئسا وٺو ڪمپني مان آيو آهيان. شرم نٿو اچئي؟ نالو رکيو اٿئي امباني ۽ گهر گهر وڃي سامان وڪڻندو آهين؟ ان ۾ ڇا آهي؟ منهنجو هڪ سئوٽ آهي ٽيڪو ٽاٽا، هو ته پبلڪ ٽوائليٽ جي ٻاهر بيهي ڪري ٻه ٻه رپيا وٺي ڪري ماڻهن کي اندر موڪليندو آهي. ڇي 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 هل ڇڏ مون کي ڪجهه نه کپي تون وڃ هتان تون وڃ. ها ٺيڪ آهي ٺيڪ آهي ميڊم ڪجهه ڪونه وٺو ڪجهه ڪونه وٺو پر مون کي هڪ ايڊريس پڇڻي هئي توهان ٻڌائي سگهندا آهيو ڇا هي مسز ڀاٽيا ڪٿي رهندي آهي؟ ڇو مسز ڀاٽيا ۾ ڇا ڪم اٿئي؟ جي سهڻي هوندي ميڊم ته ڪم ئي ڪم آهي جي نه ته پنهنجو ڪريم وڪڻي ڪري هلندو ٿيندس. ڪريم؟ ها ميڊم هي ڏسو هي هي آهي ڪريم اسان جي ڪمپنيء نئون لانچ ڪيو آهي فيئر اينڊ ببلي. اري چريا فيئر اينڊ ببلي ٿيندو آهي. اري ميڊم اها ئي ته غلطي آهي ان ڪري ماڻهو غلطي وچان غلط ڪريم وٺي ايندا آهن هي اسان جي ڪريم آهي فيئر اينڊ ببلي هي توهان کي ايتري لڳائڻي اٿو. ايتري؟ ها ايتري هتي ايتري هتي ايتري هتي ايتري هتي ۽ 50 گرام هتي. هيڏي لڳائڻي آهي؟ نه نه ميڊم لڳائڻي ڪونهي کير ۾ وجهي ڪري پيئڻي آهي. کير ۾ وجهي پيئڻي آهي؟ ها. ان سان ڇا فائدو ٿيندو؟ اري ميڊم ڪريم سان فائدو ٿئي نه ٿئي کير سان ته توهان جو فائدو ٿيندو نه توهان جي باڊي ۾ آئرن جي ڪمي جو ختم ٿيندي. اري چريا کير ۾ آئرن نه ڪيلشم هوندو آهي. ڇا ڳالهه ٿا ڪيو ميڊم ڪلهه اڃا مان گهر ۾ کير مان پنير ٺاهيو اهو پنير جو ٽڪڙو منهنجي هٿان ڪري پيو جيئن ئي ڪريو آواز آيو ٽن آئرن ٿيندو آهي ميڊم آئرن ٿيندو آهي کير ۾. هل ڏس مون کي ڏاڍا ڪم آهن تون وڃ هتان سڀاڻي منهنجي شادي آهي وڃ وڃ وڃ. ڇا چيو سڀاڻي توهان جي شادي آهي؟ ها. هڪ منٽ. وري ڇا پيو وڪڻين؟ هڪ منٽ هڪ منٽ ميڊم اسان جي ڪمپنيء نه هڪ نئون بڪ لانچ ڪيو آهي هي ڏسو هن ۾ لکيل آهن ته ٻارن جو پالن پوشڻ ڪيئن ڪجي. نه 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 مون کي هي ڪتاب نه کپي منهنجي گهر ٻار وار ڪونهن تون وڃ وڃ وڃ. ها ته پوء ٺيڪ آهي نه ميڊم هن جي ٻئي پني تي اهو لکيل آهي ته ٻار پيدا ڪيئن ڪجي. نه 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 اسان جي هتي شاديء کان اڳ ٻار نه ٿيندا آهن. ميڊم ٻارن کي ڪهڙي خبر آهي ته شادي کان پهرين ٿيو آهي ڪي نه پوء. توهان هڪ ڪم ڪيو ميڊم توهان نه ٻار پيدا ڪري ڇڏيو. ڇا آهي پنهنجي شاديء تي پنهنجا ٻار نه ايندا ته پوء سٺو نه لڳندو نه. هاڻي مون کي ڏسو ميڊم مان پاڻ پنهنجي پپا ۽ ممي جي شادي تي ويس هتي هڪ سيلفي به ڪڍائي هئي. اري تون ڏاڍو ٽائيم پاس ٿو ڪرين مون کي ڏاڍا ڪم آهن تون وڃ هتان وڃ وڃ. اري ميڊم مطلب توهان برو نه مڃو پر توهان ٻڌايو ته سڀاڻي توهان جي شادي آهي برابر توهان جو مينيڪيور ۽ پيڊيڪيور ٿي چڪو آهي. هي ڀڳوان اڃا ڪٿي اها منهنجي پارلر واري به ڪونه آئي آهي. اري ميڊم سمجهو اچي ويو. اري ميڊم اسان جي مارڪيٽنگ ڪمپني ۾ ڇا ڇا نه ٿيندو آهي اسان پارٽ ٽائيم مينيڪيور ۽ پيڊيڪيور به ڪندا آهيون. توهان هڪ ڪم ڪيو هتي اچو هتي ويهو هڪ منٽ ويهو توهان جو هٿ ڏيو جام سٺو هٿ اٿو. هي وٺ جلدي مينيڪيور ختم ڪر مون کي ڏاڍا ڪم آهن. هڪ منٽ ايڏي دير کان ٻڌو ٿا ڏاڍا ڪم آهن ڏاڍا ڪم آهن. بامبي مان دبئي رڳو هڪ هي شو ڪرڻ آئي آهي ۽ چئي ٿي ڏاڍا ڪم آهن. چپ ڪري پنهنجو شو پورو ڪر. تون وڃ هتان ڀڄ ڀڄ نڪر هتان نڪر. هڪ ته مون رسويو به ڪانه آيو آهي. بيهه ته هن کي فون ڪيانس. اري ميڊم رسوئي کي فون ڇو ٿا ڪيو؟ ته روٽي ڪير ٺاهيندو؟ اري ميڊم اسان جي ڪمپني منهنجو مطلب آهي مان خود پاڻ هڪ سٺو ڪڪ آهيان. اڇا. ها ميڊم ٻڌايو ڇا ٺاهڻو آهي؟ Italian chicken. Italian chicken. Madam هڪ ڪم ڪيو اٽالين چڪن ڪينسل ڪيو توهان کي مھانگو پوندو. اٽالين چڪن مھانگو پوندو؟ ها. ڇو؟ ڏسو هڪ ته اٽلي مان مرغن جو توهان کي ويزا گهرائڻي پوندي پوء وري ٽڪيٽ ٻيو وري توهان جا مھمان جيڪي ايندا اهي انڊيا جا هوندا چڪن اٽالين مھمان هندو انڊين ٿورو لينگويج پرابلم ٿيندو لينگويج پرابلم توهان هڪ ڪم ڪيو توهان سي فوڊ ٺاهيو سي فوڊ توهان کي سستو پوندو. سي فوڊ ڪيئن سستو پوندو هاڻي؟ تنهنجو پيء مڇوارو آهي ڇا؟ ڏسو ميڊم توهان پنهنجي شاديء جا ڪارڊ ته ڇپايا هوندا. ها. گهڻا ڇپايا اٿو؟ پورا 200. هڪ ڪم ڪيو 300 ڇپايو ۽ 100 ڪارڊ وڃي جوهو چوپاٽي تي ڦٽي ڪري اچو. چئو هن کان ڇا ٿيندو؟ ڇا ٿيندو؟ هن کان مڇيون توهان جي انويٽيشن پڙهي ڪري اينديون. اسان کي مصالحو تيار رکڻو آهي. مڇيون جيئن آيون مصالحو لڳائي تندور ۾ ٺپ. مهمان ايندا مهمان کي تندور ۾ وجهي ڪري مهمانن کي مهمان کارائجو. هي نه؟ پر هڪ ڪم ڪجو آڪٽوپس کي نه گهرائجو. ڇا هو ڏاڍا سياڻا هوندا آهن. 8-10 هٿ هوندا آهن نه انهن کي. مون لاسٽ ٽائيم ٽرائي ڪيو هو، جيئن ئي مان آڪٽوپس کي بيسڻ لڳايومانس هيئن هونئن هونئن ڪري هيئن تئي مان هيئن ٽپو ڏئي ٻاهر اچي ويو. ٻن هٿن کان منهنجي تئي ڪيرائين، ٻن هٿن کان منهنجي روٽي ڪيرائين ۽ ٻن هٿن کان مون کي ڀجيا به ڏئي ويو. هي چريو ماڻهو آهي ڇا؟ ڪلاڪ کان پيو ٿو بڪواس ڪري. ڏس تون وڃ هتان وڃ. بي ڇا ٿو وائبريٽ ٿئي؟ توهان جو فون وائبريٽ ٿو ٿئي ميڊم. منٽ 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 هلو ڇا لنڊن واري مامي نٿي اچي؟ هي ڀڳوان هاڻي ڇا ٿيندو؟ ڇا مامي نٿي اچي؟ نه. اري ڪائي ڳالهه ناهي ميڊم اسان جي ڪمپني به هڪدم ايڪسلنٽ آهي اسان شادين ۾ مٽ مائٽ به سپلاء ڪندا آهيون خبر اٿو؟ ڇا آهي هاڻي جيئن هن دفعي توهان جي لنڊن واري ماسي جي ماميء جي سوري جيڪي فلائيٽ مس ٿي وئي آهي ان ڪري نٿا اچي سگهن ائين ئي اڳئين دفعي هڪ شاديء ۾ ڇوڪريء جي پڦي ڪونه آئي هئي ڪرڻو ڇا هو مان گهاگهرا چولي پائي ڪري بيهجي ويس شاديء ۾. ڇا ڳالهه ٿو ڪرين؟ ها پر پرابلم ڇا ٿيو نه ميڊم ڇوڪري وارن مون کي سڃاڻي ورتو جام هوشيار آهي اهي ڇا آهي مان جيئن ئي ڇوڪري جي پيء جا پير پڙڻ لاء هيٺ جهڪيس منهنجي وگ ڪري پئي. منهنجي ٽڪ ڏسي ڪري چيائين اسان کي لڳو ته هيء پڦي آهي پر ڏاڏو يا نانو ٿو لڳي پيو. ٿيندي آهي ڪڏهن ڪڏهن اهڙي غلطي ٿيندي آهي پر مون کي هڪ ڳالهه ٻڌايو ميڊم توهان ڪنهن سان ۽ ڪٿي ٿا شادي ڪيو؟ هو الهاس نگر آهي نه؟ ها. هتي، هتان جي ايم ايل اي جي پٽ سان. ننڍي واري سان ڪي نه وڏي واري سان؟ ننڍي کان وڏي، پر وڏي کان ننڍي. يعني ته وچ واري کان؟ ها. اري ميڊم اسان جي ڪمپني به نه، اسان شادي لاء ڇوڪرا به سپلاء ڪندا آهيون. مان ئي آهيان اهو ڇوڪرو. ڇا؟ ها. نه. اري ميڊم چپ چاپ ڪريم خريد ڪيو ها ته ائين بيهوش ٿيڻ جو نوبت ٿوري اچيو ها توهان جي.